دیکھا ہے پہلی بار، واشنگ مشین میری سیاہ شلوار۔ ٹم ٹش ٹررم، ٹش ٹررم، اب جا کے آیا میرے۔ ارے، دیر والا پیپ پتلون پسائینگا۔ ٹش ٹررم، ٹش ارے، ٹررم، ٹش مزہ تس۔ دا پا the washing machine جوڑ کننگوس، کمپیوٹر جوڑ کیسہ، ٹی وی، ریڈیو، نے غاؤس خلے۔ ننا واشنگ مشین ءِ دا کرکر خاتون نا لمہ تسوسس تہ، ننا برام آ داسہ دادے وا دانا پنکھہ ءِ انت مسنے۔ ای نے تسوسٹ تہ جوڑ کننگ کہ کریس، کتوس نے خیرات کیو، ننا پچ آک ایڑے تموکو۔ خاص گتو داسہ نی دا شش دانہ ءِ تخانس، جوڑ کپیسہ تہ، مریسہ تہ ولدا ڈسٹنگ ڈسٹنگ ءِ شروع کرینس۔ ولے نن رومانٹک ءُ گانا اس خلکنے، منوس نی ہراکا بسس۔ The washing machine نا ءِ مگہ؟ او ارے، اچ نوشکے نا ریگستان آ ہنی مون کہ کائی، نی ہندن اس خلے نے، غوث دستگیر چھٹ کے۔ چاس ہم ہندن سٹی آن لگانس، میکینک نا مار جوڑ کنے نا واشنگ مشین آ پنکھہ تے خننگپک۔ ارے او، ہندن ڈاچی کڑچو ٹی ارے، ہندن اس دا واشنگ مشین آ نی بھلو شروال اس سلانس، چوکے پرک نا تے بلے ہرفینس، ہمو بھلا شروال نا کٹ اٹ ہرتہ نوا ہمودے پسائینگوک مرے۔ داسہ نے تسنس دا ارا دے نا جوڑ کتو، نی ننا شلوار آتے ٹی زور تسس تے غوث خلینے۔ ننے ایڑے کمبل آک تخوکو واشنگ مشین ٹی، ایڑے ایڑ نا کرکر خاتون پریشان ءِ، دا دو آ پچ سلا سلا سو استرخ مس، مخ ئنا پرینچ نا رغاک ہلکنو تے، چونڈگی ہلکنے تے، درو نا ہشوکو تیل اٹ لخ تے چرپ کیو ہم سہی دا افک، ٹیڑا مسنے مالو آ مون تے ٹیڑا ءِ۔ زو جوڑ کہ گم کدا باوہ ءِ تے۔ داسہ او کرکر خاتون کہ ننے بے عزت کیسہ، الی ارائی نا ایہن گو جمبادے اوڑکن بدیسہ۔ واشنگ مشین ٹیٹ و پرک اس خواہک۔ نی اوڑتے پٹہ تے ہراڑے غیب کرینو تے ایسونس تے دن کرک۔ اگہ آسان و جوانو مشورہ سے ایتیوہ نے گڑا غور کیسہ او پستہ خنی۔ دنگا ڈرم بٹ دیسہ، ولدا پچاتے شاغاس، ارا صابن بٹیس، لٹ it پیری تہ تینٹ صفا مریرہ۔ نا باوہ انجینئر اس یا نی انجینئر اس؟ خیرات کیو نے، امر خننگسہ دنکہ جنوزان جاز آن خسی تینے۔ نی ولدا بروت اف نن مولی مبلائن تر تمے ہندن یار۔ نے غوچ خلے مولی باموشی سل ان پچاک ننا خاصگی او۔ جمعہ خڑک بچ اسہ حیران جمعہ نماز امر کان مبلینی آ پچ اتو۔ ایکا کرکر خاتون نا چاچا نا مسڑ نا الہ نا مار ئنا چنکا نواسہ نا اینو برام ءِ۔ ننے ہنوئی ءِ سلیسن نا دو ان۔ او مزہ درد جوڑ کرین the washing machine ءِ۔ ارے چنگی ءِ پشی، نی دانگ بلک ای داسہ ایکہ پرک نا تیلو تو ای پٹیوہ کن تے۔ امرو پرک اس شاغ تے، پلاسٹکی اس یا لوہا والا شاغ تے؟ نے غوث دستگیر مخم پرغے خلے نے۔ ہندن بس انت پاو نے دماغ کنا، اڑے نی تا مخلوق نا ٹیپ آتا، ریڈیو تا، مشین تا، کمپیوٹر آتا سامان تے کشسہ سودا کیسہ۔ دا میرے ننا چاچا نا مار ئنا لیپ ٹاپ نا بیٹری کشانو سودا کر بریک نے ہندن مزہ ڈرت مخلوق ءِ ریفنگس۔ ارے او ننے آ دروغ تڑک، تہمت خلیک کہ یار انتئے دنو ہیت کیک، نن انتئے کہ دزی کینہ؟ یار الزام خلنگ بھاز گناہ اسے۔ او ہمیکہ ایس تے بغیر ہندا ایلوڑان چلینگاکہ بیٹری آن وا عادت تے داسہ نی اسٹارٹ کیک تے ہن دروغ تڑک۔ بیٹری ہرا کبین نا یار، 3000 سودا کرین تے۔ اے غوث خلے، امر خننگس دنکہ شکاری مورچہ ٹی پورتس خلے۔ ولے تینٹ گند کشیسہ پائے کس افک۔ نے غوچ خلے جوڑ کہ گم کرے باوہ ءِ کرے۔ ایڑے بھلا ای نن جواب ایتیوہ ایڑے ولدا کاوک ولدا پیدا۔ مون ءِ مون کرینے مشین نا پچ سلوک آ مشین ءِ امر کریر ان شاغویر تے ککڑ آتے کوڈ اس جوڑ کیو تے۔ او کیف لخی مشین اسے اوم کباڑی آن ہلکس تے کرکر خاتون نا ریفنگ کہ ہمے ٹائم خراب اسکہ یار۔ نی جوانو مشین اس ہلوسس، ننے مذاق کریس، نن تو پوسکن ہیل کننگ ان۔ اوریفتے ٹریکٹر نا پیپ اس شاغن تے، دا پیپ بھاز چنک لگنگ کنے یار۔ بھاز تو خن شیفو بندغ اس، غزبک نا پیمپر اٹ مریک خرچہ، اٹ کنیک دا پیپ خرچہ کنے فائدہ سے۔ نن مون نا خوش کیو تے خیراتی اینو امر خننگسہ انگریز نا تعویذ آن بد۔ نی ارے یتیم نا جولا غان بادس گڑا۔ یتیم وراکہ جولا بس خلینے تینے آن بادس ہناس تینے۔ نی ہناڑے گونی سودا کر، گونی دو، نی آن انت خواہک ٹیپ جوڑ کننگ۔ اوڑے کونزہ بروتی۔ تینے نی اٹ نی تینا پھڈ دیور خانہ خراب ریل it دیر نے پیدا ڈرم بس دننگو۔ نی جوان سرکو کہ جھولا ٹی بے ہوش مرے، ہندن سے آ۔ نی تینے ہر چنا نیاڑی نا خنوئی افس، خنہ خنہ محفل ئسے کر، پائے دا ڈولی دا یارا کائسنورے۔ نیم تو خنار پائے سرنہ یا چاٹ اٹ بٹینو ہندن کننگسے یا۔ نی تینے ہر خیراتی بلیفنگ آ پغٹ۔ نی جوان اس کتڑا نی لیف آنبار اسے اس۔ نی ہلنگ پٹاس دیگ اٹ لچی مون آ ہندن ءِ۔ نی ہنوس پٹاٹہ زور اٹ دو اٹ جاگہ ایت خن ہندن ءِ۔ بش اڑے بے موسم انگا بانگڑ۔ او اڑے توتلو لخی۔ کنگونے توتلو لخی نا مادہ۔ ہلکونے نا فین جوڑ کرا۔ کاوہ ایڑے دشتار تینا سلیو گم مریو۔ او خن ہندنو چٹ ان سائیکل ءِ دے۔ تینے اور ہندنس داسہ پائس نے جوانو جوانو جاگہ سے سائیکل ءِ دننگ کہ بس ولدا دماغ کنا خراب مرے، غریب آک غصہ کیرہ۔ دا بابس نا لپڑ آنباری۔ نی مشین ایسونس داسہ 3000 اس تو ایت کنے، کاو دیفت 20 ریڑی ٹی ایلو مشین والا ڑان جوڑ کرفے کنے انتو دوک سلوک ءِ یار۔ دا مون کنتو مسکہ سبی نا میلہ ٹی سانڈے کا تیل سودا کریٹہ۔ نا مون کنتو مسکہ ای خالی ڈونٹ کنگٹہ یار۔ نا مون کنتو مسکہ ای خالی تریت چرچاٹہ۔ نا مون کنتو مسکہ ای لیٹرین تیٹ ککڑو کریٹہ دون ئنا تہٹی۔ داسہ کرک انتئے، داسہ مون نا دون ٹی ہنپک۔ نا مون کائک نا بلف، چچی بلفسے ہندن سے یار۔ نا مون کنتو مسکہ ای مخلوق نا نیاڑی تے جنگ تسٹہ مسٹ ترفیٹہ۔ ہنداخہ کنتو بروت آک نا کوہ نا چٹ آنبارو یار۔ ہنس تینے خیراتی کورٹ نا وکیل نا کوٹ آنبار سڑانے و ننے پاسہ۔ نی نا ہرا جوانے صدری تے یار، صدری تینا لیمبو پڷ جیب آتے تنتے۔ تینا ڑے گم خیراتی، ہلے کنجا کسفر ہندنس۔ نی ہندنس بولو آ بلاک تمے ہندنس یار۔ بوٹ اس خلے نی ہندنس۔ خنگ نا ہندن چرو نا کڈ آنبار تو یار۔ ہنر تینے خیراتی پیشل سلے باموس نا ہندن ءِ۔ اوڑے ازبک نا تعویذ۔ اینگو ما۔ اے باموس نا کڑی آنبار سینڈل۔ ای ولدا بریوہ، مشین ءِ کٹاوسس، ہندن پھرے کہ تہ کاٹم آ پھرغوہ۔ اے کم بلک خالی پیسہ ہمو کرائی کیوہ کہ سودا کیوہ تہ گم کت کرکر خاتون ءِ یار۔ نی او نیاڑی سے کہ ننے بے عزت کیسہ، ہرا او جوانو سے، ہمے کہ بسنو نی آباد اس مرے۔ ہاں، صحیح اس، اللہ محفل اسٹ ریخفینے۔ نے تیزفے اللہ یار۔